دوستو جيئي سنڌ اميد آ ته توهان سڀ خيريت سان هوندا ڪجهه شيون دوستن سان شيئر ڪرڻيون هيون all Sindh lawyers action committee پاران گورنمينٽ سان مذاڪرات جي لاء هڪڙي ڪميٽي ٺاهي وئي هئي ڊائلاگ ڪميٽي جيڪا اڄ ختم ڪرڻ جو اعلان ڪيو ٿو وڃي ان ڪميٽي جو مقصد اهو هيو ته اها گورنمينٽ سان نيگوسيئيشن ڪندي ته ڪارپوريٽ فارمنگ جي نالي ۾ جيڪي زمينون سنڌ گورنمينٽ مختلف ڪمپنيز جي حوالي ڪيون آهن اهي واپس ڪيون وڃن. ان سلسلي ۾ شروع ڏينهن کان وٺي گورنمينٽ جي پاران سنجيدگي جو ڪو به مظاهرو نه ڪيو ويو. ان ۾ اسان سان واعدو ڪيو ويو ته ست تاريخ تائين ست مئي تائين جيڪي به ڊاڪيومينٽس آهن ڪارپوريٽ فارمنگ جي حوالي سان جيڪي به زمينون ڏنيون ويون آهن انهن جي متعلق اهي سڀ ڪميٽي جي حوالي ڪيا ويندا جيئن 13 تاريخ تي جيڪا شيڊيولڊ ميٽنگ هئي ان ۾ اهو تياري ڪري ان تي ڳالهه ٻولهه ڪري سگهجي پر ست تاريخ تي اهي ڊاڪيومينٽس پرووائيڊ نه ڪيا ويا وري ٽائيم ورتو ويو ته 10 تاريخ تي پرووائيڊ ڪيون ٿا 10 تاريخ تي به ڪو ڊاڪيومينٽ پرووائيڊ نه ٿيو هاڻي 13 تاريخ تي انهن جي غير سنجيدگي جو اهو مظهر هيو جو گورنمينٽ جي پاران ڪو به رابطو نه ڪيو ويو. انهن سڀني شين کي مدنظر رکندي هاڻي جيڪو ڊائلاگ جو سلسلو هيو اهو بند بند ڪيو ٿو وڃي ۽ اسان سڄي سنڌ جون جيڪي به بارز آهن انهن دوستن سان رابطا جاري آهن جلدي اسان all Sindh lawyers action committee جي ميٽنگ گهرايون پيا ۽ سڀ دوست گڏجي پنهنجي اتحاد سان اتفاق سان مستقبل جي لاء حڪمت عملي جوڙينداسون ته هاڻي ڪارپوريٽ فارمنگ جي خلاف جيڪو اسان جي جدوجهد جو ٻيو فيز آهي ان ۾ ڪهڙيون ڪهڙيون شيون ڪيون وڃن اهو مڪمل پلان جيڪو آهي اهو all Sindh lawyers action committee جي پاران ڏنو ويندو ۽ وڪيلن جي وچ ۾ مڪمل اتحاد آهي سڄي سنڌ جون بارون سڀ جيڪي به نمائندا آهن سڀ هڪ پيج تي آهن ۽ انشاء الله جلد ئي انهن جي ميٽنگ ٿيندي ۽ ان ميٽنگ کان پوء جيڪي به فيصلا ٿيندا انهن کان دوستن کي آگاهه ڪيو ويندو جي سائين.